جناب غفار صاحب عرف مٹھو جڑے تے ڈرامے وچ کتے پٹوار نے بڑے لمبر بڑے لال ایک فنکار فنکار اولانی فرمائش تے ایک شعر تساں دی خدمت ہے پیش کر اوئے کس طرح اوئے کس طرح تینوں میں بھول جاواں واہ کس طرح تینوں میں بھول جاواں تیری یاد کر کے قرار ہو بہت اچھی بہت اچھی کیا بات ہے واہ جی Yeah.